الوداع نوں منی تئی ہلاس زندگی۔ الوداع نوں منی تئی ہلاس زندگی۔ ہاں اڑے، تو مالا وتی دکان پچ کتا وا؟ بڈگ بیتگ ئے چے؟ تو کہ دکان پچ کتا، گڑا سگریٹے بھی کشارین۔ تو اڑے دوشیگیں ہمدا نشتگ ئے؟ تو اڑے انچو پریشان ئے چیا؟ آ چیزاں من جیڑگ ءَ آں، آ چیز ءِ جواب تئی کتابانی تہا مان ماسٹر صاحب۔ شمئے مستریں مسئلہ ترا خبرے چی ایں؟ شما کتاب نہ وان ئے۔ کتابانی تہا ہر چیز ءِ جواب است۔ تئی کتابانی تہا یک انسانی ءِ جان ءِ قیمت چی ایں؟ بریں، ترا لوگ ءَ رسیناں ءُ ترا گوشاں انسان ءِ جان ءِ قیمت چی ایں۔ بریں۔ ایشیا ءِ تہا یک ملکے است، پاکستان۔ آئی ءِ شمال ءَ چائنا، مغرب ءَ افغانستان، مشرق ءَ انڈیا ءُ جنوب ءَ ایران۔ ایشی ءِ چار صوبہ اَنت، پنجاب، کے پی کے، سندھ ءُ بلوچستان۔ ءُ بلوچستان ءِ اسپیشل اسٹیٹس زون، بزاں کہ گوادر۔ گوادر ءَ یک مردے است ءَ بہرام۔ ءُ بہرام ءَ یک قصہ یے لکھت۔ قصہ چوشیں، یک مردے سہب ءَ واب ءَ چی پاد کئے ءُ گندی آ یک کانکڑوسکے بنتا۔ اشکنگ ءَ عجیب ایں، بلے حقیقت ہمیش ایں کہ مرچاں باندا انسان کانکڑوسکے مانند ایں۔ کانکڑوسکے سرا دیر بکاں زندگیں، بمب دھماکہ بہ بی، انگا بھی زندگیں۔ نہ بی، اگاں روڈ ءِ سرا واپین یا گٹر ءَ دور دے، آ زندگی کنگ سکی۔ اڈے ہٹلر ءِ وڑیں ہر چیزے اختیار ایر کنوکیں مردم مرت شت، دنیا ءَ ہچ پرواہ نہ بیت، گڑا تو کئے ءُ من کئے؟ نی سمجھت؟ انسان ءِ جان ءِ قیمت یک کانکڑوسکے ءِ مانند ایں۔ نی برو ءُ مر۔ ابا۔ ہاں۔ دوشی سجہیں شپ کجا بیتگ ئے؟ ہمدا بیتگاں، تو واپس۔ ابا۔ چی ئے؟ آپ۔ آپ۔ ڈاکٹر، او ڈاکٹر، چیزے بگو نا۔ اڑے من کمپاؤنڈرے آں، ڈاکٹرے نیاں۔ او آ حساب ءَ تئی چک ءِ بیماری ایں، ہچ ڈاکٹر ہچ کت نہ کن۔ اڑے تو وتی سجہیں چیز بہا کتاں، کتاں نا، آئی ءِ آپریشن بیت، ہرچی تئی دستا بیت تو کت۔ انی تو اگاں منا سنگ دلے سمجھئے یا ہرچی تئی ہیال ءَ کئے۔ ایشی ءَ زیر، اے شمئے دوئینانی بالکل صحیح درد ءِ دوا ایں۔ تو من ءَ زہر دئے، منی چک ءِ کشگ ءِ واستا من ترا کشاں۔ بجاں، بجاں منا، سرا پروش منی۔ ہاں، ترا چی لگی؟ منا مزاک ءَ اتیں؟ اڑے منی برات ءَ وت کشت، منی برات ءَ۔ اڑے انچو سال ءَ چی ترا زاناں، بزگی ءَ دیست نہ کناں تئی۔ گریب مردم بس مرگ ءِ واستہ پیداک بی، سرجمیں زند آ وتی واہشتاں کشی۔ منی گپے ترا اگاں غلط لگت گڑا معذرت۔ بالاچ، او بالاچ، پادا بنی، سہب بیتا۔ ترگ ءَ کائے ڈنا؟ من؟ آؤ بریں ڈن ءِ ندارے بچار۔ دست دیم شود، شیراں ور، شیراں چی ملی؟ ترا طاقت، ترا طاقت ءِ ضرورت ایں۔ ابا، ترا بھی ضرورت ایں طاقت ءِ۔ انچو روچیں مردم انگو تو منی واستا جنگ کنگ ءَ ئے۔ تو بھی ور نا۔ شیراں چی ملی طاقت، شراب ءَ چی ملی ہمت۔ منا ہمت ءِ ضرورت ایں۔ بریں۔ سکون ملگ ءَ نا ڈن ءَ آیگ ءَ۔ چونیں وشیں موسمے، پدا تو بھی منی گون ئے، بس سکون ہی سکون ایں۔ تو باز دلیریں چکے ئے۔ من بھی باز دلیرے بیتگاں، وہدے تئی عمر ءَ بیتگاں۔ یک روچے یک شاہینے ات، مئے بان ءِ سرا نشت۔ باز مزن ءَ، مزنیں مزنیں چم، تسکیں چمب۔ آ من جت، جالا کپت۔ من گپت، آئی ءِ پادا سادے بست ءُ ساد من سنگے ءَ بست، یل دات۔ من دومی روچ ءَ ات، چارت، پادے پرشتہ۔ من ساد بوتک، الدار جاہ آپ وارینت۔ پدا ابا؟ پدا؟ پدا مرت۔ منی پت ءَ منا گوشتہ کہ دنیا ءِ تہا درد ءِ تہنا یکیں علاج انت، مرگ۔ تنہا انسانے کہ آ سرجمیں زند نسل در نسل بے مقصد درداں گوں ہمگرنچ انت۔ منی چک، انسان انچو پیداک بیت، آستے آستے پدا جانورے بنی۔ ایشی ءَ گوشاں بدل بئیگ، تبدیلی۔ ابا، کئے ترا سد داتا؟ ایشی ءَ بدل بئیگ نہ، ایشی ءَ دیمروئی گوشاں۔ و انسان جانورے نہ بنی، انسان جانورے پیداک بیتا۔ چیزے سال لگتگے اے سکگ ءِ واستا کہ دست پاد چون کارمرز کنگ باں۔ چیزے سال لگتگے گپ سکگ ءِ واستا۔ او چیزے سال لگتگے اے دنیا چش بنائینگ ءَ۔ او دگہ چیزے سال لگی، انسان گل بیگ بھی سکی۔ الوداع نوں منی تئی ہلاس زندگی، تو منا داتا گم بے کساس زندگی۔ ملکموت ءِ ودار بہیت کدی، ملکموت ءِ ودار بہیت کدی۔ ہر گورا روک کتا پما آس زندگی، ہر گورا روک کتا پما آس زندگی۔